Where is music from? Get out! Dear. Yeah, we have a bed! Yeah! Nice. أهلاً. هلا. أهلاً. يا ربي. رائع. صباح الخير، مرحبا. نحن بحاجة إلى بيض مخفوق. تحتاج البيض والحليب. حسن، أين البيض؟ بقرة، أنا أعلم. نيكي، نحن بحاجة إلى بقرة وحليب. اوكي. بقرة. أوه، واو. أوه. بيض. أوه، شكراً لك. واو. شيء. أحتاج أفضل آيس كريم. أحتاج آيس كريم باتمان. آيس كريم باتمان؟ حصلت على قليل من الدهون. نعم، أريد آيس كريم. حسناً. المنزل.
Okay. مع السلامة. حنان. ماذا تفعل؟ مع السلامة. بالعافية حبايبي. يا فراولة. لا. طيب مشكور. وين الفراولة؟ زيزي وين نقدر ناكل الفراولة؟ عندي فكرة. نروح. Hey, you! Cool. Run! أوه أمي. حسناً حسناً. رائع. أوبس. أوه. نعم. Come on! رائع. صباح الخير. مرحباً. نحن بحاجة إلى What? لا أعرف. آسف. أوه واو. أوه بيض. بيض مخفوق ضخم. لا. واو. هو غالي جداً. بيض كبير. شيكات كبيرة. لنذهب. Cool. بيض. Okay. نعم. أوه فلنذهب إلى هناك. جميل. Oh, no! أوه. No! انتباه انتباه. الإعصار قادم. أمي الكرات في كل مكان. ماذا؟ أمي لقد جاءك العشاء. الكرات في كل مكان. أين نيكي؟ لا أعرف يا أمي. فلنبحث. ماذا؟ أعد
الرسوم والألعاب؟ حسناً، ربما يوجد هنا. لا، نيكي نيكي نيكي، الباب. 1 2 3.